در درس گذشته ما در بیان صفت حج سخن کرده بودیم، اما امروز باشد با همراهی شمایان با فضل و کرم الله سبحانه و تعالی صحبت ما در باب مکانهایی که یکی جایها و مکانهایی که زیارتشان در مدینه منوره مشروع است، یعنی که جایز است. مکانهایی که در آنجا زیارت کردن آن مکانها برای انسان جایز است، یعنی که امر جایز و روا است، یا که مکان چیزهایی که در آنجا نباید انسان آن کارها را انجام بدهد. خیر، با بسم الله الرحمن الرحیم سخنمان را شروع می‌نماییم و با حمد و ستایش که مخصوص پروردگار است از او کمک می‌خواهیم، بر سوی او آمرزش می‌طلبیم و توبه می‌کنیم از بدیهای نفس‌هایمان و کارهای ناشایسته‌مان. به درستی که هر کسی را که الله سبحانه و تعالی هدایت کند کسی او را گمراه کردن نمی‌تواند، اما هر کسی که راه گمراهی را اختیار نماید کسی او را هدایت کردن نمی‌تواند. و گواهی می‌دهم که هیچ معبودی به جز الله نیست، او تنهاست، شریک ندارد. و گواهی می‌دهم که محمد صلی الله علیه و سلم بنده و رسول اوست صلی الله علیه و آله و سلم. پروردگار با درستی که ما هیچ دانشی نداریم مگر آنچه که برای ما تو آموخته ای. پروردگار آنچه را برای ما تعلیم بده که سودمند باشد. پروردگار بر ما علم سودمند نصیب گردان. اما بعد باب پنجم، فی اماکن التي تشرع زیارتها فی مدینه، در بیان مکان‌هایی که جاهایی که زیارتشان در مدینه منوره مشروع است، یعنی جایز است. آن مکان‌هایی که برای ما مسلمان ها هنگامی که از برای عمره می رویم این مکان ها را زیارت نماییم. المسئله الاولى، مسئله اول، زیارت المسجد النبی. مسئله اول در بیان زیارت مسجد پیامبر صلی الله علیه و سلم. یسن زیارت المسجد النبی صلی الله علیه و سلم و شد الرحال الیه فی ای وقت من ایام السنه. می‌فرماید که زیارت مسجد رسول صلی الله علیه و سلم و شد الرحال یعنی قصد سفر کردن به سوی آن، به سوی مسجد پیامبر در هر وقت سال این امر مستحب است. قصدی زیارت مسجد پیامبر صلی الله علیه و سلم این نقطه مهم است. چی پیش از حج باشد چی پس از حج باشد اختیاری است. و این زیارتی که برای مدینه منوره برای مسجد پیامبر کرده می شود هیچ رابطه‌ای بر حج ندارد، هیچ ارتباطی ندارد و شخص حاجی می تواند برای آسانی و قصد اجر بزرگ در مسجد مدینه منوره مسجد پیامبر نماز بگذارد. و دلیل آن که انسان باید قصد سفر نکند مگر به این سه مسجد، مسجد پیامبر صلی الله علیه و سلم، مدینه منوره و مسجد الحرام و مسجد الاقصی، بجز این سه دیگر هیچ جای عزم سفر کردن نمی شود. دلیل آن حدیث پیامبر صلی الله علیه و سلم روایت بخاری و مسلم است. فرمودند لا تشد الرحال الا الى ثلاثه مساجد، عزم سفر کردن نمی شود یا که عزم سفر بسته نمی شود مگر به این سه مساجد. المسجد الحرام، اول از مسجد الحرام است، و مسجد رسول و مسجد پیامبر صلی الله علیه و سلم و مسجد الاقصی و مسجد الاقصی. حدیث ابی سعید خدری رضی الله عنه است. و نیز فرمودند که صلاة فی مسجد هذا خیر من الف صلاة فیها سواها، یک نماز در این مسجد من، یعنی مسجد پیامبر صلی الله علیه و سلم، بهتر است از 1000 نماز در مسجد غیر من، الا مسجد الحرام، مگر مسجد الحرام. روایت بخاری تحت رقم 1119 و مسلم تحت رقم 1394. این از بیان فضیلت نماز خواندن در این مسجدها. این احادیث بیان مشروعیت زیارت مسجد پیامبر صلی الله علیه و سلم را برای قصد و عزم نماز، برای قصد اجر و فضل نشان می‌دهد و همچنین می‌رسانند که شد الرحال یعنی که عزم سفر کردن برای جایهای دیگر به قصد عبادت جز این سه مکان مشروع یعنی که جایز نیست. و قصد شهر مدینه برای نماز در مسجد پیامبر صلی الله علیه و سلم برای مردم و زنان مشروع است، برای هر دو جایز و رواست. و ترتیب زیارت مسجد پیامبر صلی الله علیه و سلم، وارد شدن بر مسجد پیامبر صلی الله علیه و سلم، هنگام در آمدن به پای راست داخل می شود و میگوید بسم الله و الصلاة و السلام علی رسول الله اللهم افتح لی ابواب رحمتک، به نام الله درود و سلام بر پیامبر الله صلی الله علیه و سلم، پروردگارا درهای رحمتت را بر من بکشا. و یگام ذکر مخصوص برای داخل شدن مسجد پیامبر صلی الله علیه و سلم آمدگی نیست. یگام ذکرهای مخصوص باشد، ذکرهای مخصوص برای داخل شدن بر مسجد پیامبر صلی الله علیه و سلم آمدگی نیست. پس 2 رکعت نماز تحیه مسجد هنگامی که داخل شد و بر مسجد پیامبر داخل شد 2 رکعت نماز تحیه مسجد میخواند. در گوشه از گوشه های مسجد فرقی ندارد. علما فرمودند که اگر در روضة الجنه، اما روضه‌ای که هست، اگر برایش میسر شد که در آنجا 2 رکعت نماز بخواند افضل است گفتند. و این افضلیت رو بنابر فرموده پیامبر صلی الله علیه و سلم گفتند که ما بین بیت و منبری روضة من ریاض الجنه، بین خانه ام و بین منبرم باغ از باغ‌های بهشت گفتند صلی الله علیه و سلم. این حدیث رو بخاری تحت رقم 1196 و مسلم تحت رقم 1391 روایت کرده هستند.
و برای شخص زائر این زیارت کننده بر مسجد پیامبر صلی الله علیه و سلام مشروع است که 5 وقت نماز را در آن جا حفظ کند و مشغول ذکر و دعاهای بسیار بگردد و نمازهای نافله را در روضه که پیامبر گفتند که بین خانه ام و بین منبرم باغ است از باغهای بهشت، همینجا روضه میگویند، اشاره خاصی در آنجا شده است، در همانجا بخواند. اما در نمازهای فرضی کوشش و تلاش نماید که صفهای اول را مردم به دست بیارند، مقدم، نه قصدی روضه نمایند در نمازهای فرضی. اما مسئله دوم، المسئله الثانیه زیارت قبر نبی صلی الله علیه و سلم، در بیان زیارت قبر پیامبر صلی الله علیه و سلم. هرگاه مسلمان مسجد نبی را، مسجد پیامبر صلی الله علیه و سلم زیارت کند، مستحب است که قبر پیامبر صلی الله علیه و سلم و قبرهای ابوبکر و عمر رضی الله عنهم را زیارت نماید که هر سه یک جا خوابیدند، زیرا این عمل تابع زیارت مسجد آن حضرت صلی الله علیه و سلم است و خود مقصد اصلی نیست. مقصد اصلی زیارت انسان مسجد را نه اینکه زیارت قبر پیامبر یا زیارت قبر ابوبکر و عمر باشد. نه، قطعا این درست نیست. پس این زیارت مشروع، جایز و روا و نیکو از برای ادای نمازها در مسجد پیامبر صلی الله علیه و سلم. و گفتیم که سفر بستن مخصوص برای زیارت قبرها این جایز نیست، بلکه حرام است. بلکه سفر کردن برای زیارت قبرهای پیامبران یا که صالحان یا که نیکوهان و غیره جایز نیست و حرام است. بلکه عزم سفر فقط برای این 3 مسجد کرده می شود. عزم سفر تنها برای این 3 مسجد کرده می شود. و علیکم السلام و رحمت الله و برکاته. استاد برای چه مسجد حرام میگویند؟ چون در آنجا همه کارها حرام است، کشتن و دزدی و همه کارها حرام است. فهمو؟ برای همین. این سوال این که در وقت حج کردن مردم ما میگویند شیطان را سنگ زدن، در این باره کمی با تفصیل سخن میکنید؟ یکم جای تفصیلاتش ندارد. ما در دست گذشته در این مورد صحبت کرده بودیم، میتونید در آنجا پیدا کرده گوش بدهید. در این مورد الکی ما بیان کرده بودیم و سنگزنی است، مکان خاصی است برای سنگزنی. مقصد اساسی باید زیارت این 3 مسجد باشد: مسجد نبوی و مسجد حرام و مسجد الاقصی. و علما اتفاق نظر دارند بجز این 3 مسجد زیارت کردن هر مکان دیگری از قبرهای پیامبران، صالحان، بزرگان هر کس باشد حرام است، جایز نیست. پس هر کسی که با همین نیت سفر کند با نیت عاصی و گناهکار شدن سفر کرده است، بلکه گناه گرفته است، نه ثواب و اجر پاداش. به خاطر آنه که این عمل او مخالف احادیث است که سفر را تنها با سوی 3 مسجد جایز میداند. تمام. اگر که جایز روا میبود حتما رسول الله برای ما توصیه میدادند. و طرز زیارت، شخص زائر زیارت کننده باید با آداب و با آواز پست رو به سوی قبر رسول الله صلی الله علیه و سلم ایستاده میگوید: السلام علیک یا رسول الله و رحمت الله و برکاته. سلام بر تو ای رسول الله و رحمت الله و برکت الله بر تو باد. زیرا رسول اکرم صلی الله علیه و سلم فرمودند که ما من احد یسلم علی الا رد الله علی روحی حتی ارد علیه سلام. هیچ کسی بر من سلام نمیدهد مگر آنکه الله روحش را بر او برمیگرداند تا بر او سلام بدهد، سلام او را جواب بدهد. روایت ابی داود است و احمد از حدیث ابی هریره. و نووی این را در الاذکار تحت رقم 340 ذکر کردند و ابن قیم نیز این را قوی شمردند، این حدیث را در جامع و همچنین البین در صحیح ترغیب و ترهیب تحت رقم 1666 ذکر کردند. و شخص زیارت کننده زائر میگوید: السلام علیک یا خیرة الله من خلقه. سلام بر تو ای برگزیده الله از میان آفریدگانش، نیکوترین خلق. اشهد انک قد بلغت رسالته. شهادت میدهم که به درستی که تو رساله پیامبری رو به نیکویی رساندی و ادیت امانت و امانت رو ادا کردی و نصحت امه و امت رو نصیحت کردی و جاهدت فی الله حق جهادی و در راه الله جهاد کردی. اللهم آتیه وسیله و فضیله. پروردگارا ای الله بر محمد وسیله و فضیلت رو عطا فرما، بده. و بعث مقام محمود الذی وعدته. و آن مقام محمود که بر او وعده کردی برسان. اللهم اجره من امتی خیر جزا. ای الله پروردگارا او را از جانب امتش بهترین پاداش عطا فرما. باقی نداره که این رو بگوید. سپس بعد از آن بر ابوبکر رضی الله عنه و عمر رضی الله عنه سلام میدهد و برای آنها دعا میکند. روایت است که ابن عمر رضی الله عنه هنگام سلام دادن بر رسول اکرم صلی الله علیه و سلم و 2 همراه وی ابوبکر و عمر رو چیزی نمیگفت جز اینکه السلام علیک یا رسول الله، السلام علیک یا ابوبکر، السلام علیک
یا ابتاه. همیشه میگفت ابن عمر سلام بر تو ای رسول الله، سلام بر تو ای ابوبکر و سلام بر تو ای پدر من، چون عمر پدرش بود، در همراهی پیامبر خواب بودن در قبر. پس شخص زائر یعنی زیارت کننده و غیر این کارها برایش حرام میگردد، جایز نیست دیگر. دست زدن بر این دیوالها، مالیدن دیوالها، یا که بر مالیدن دستان خود بر حجره پیامبر صلی الله علیه و سلم، بوسیدن آن، در اطراف آن دور طواف زدن، طواف کردن، رو به سوی آن آوردن هنگام دعا کردن، یا از رسول اکرم صلی الله علیه و سلم خود چیزی طلب کردن، حاجت طلب کردن، یا که بلاها را از پیامبر طلب کردن که دور کردن، بیمار را شفا دادن، مانند اینها، همه اینها از اعمال شرک و کفر هستند که جایز نیست. چون همه اینو خاصی الله از باز باید از الله طلب کرده شود، نه از این مردگان، نه از پیامبر، نه از صالحان، نه از کسی دیگری. پس زیارت قبر پیامبر صلی الله علیه و سلم و قبرهای دو همراهش اینها واجب نیستند. اساس زیارت این نیست و اینها در شرطهای حج هم داخل نمیشوند، نه در واجباتش. و خاطرش این سخن را میگیم چون که برخی از نادانان، از جاهلان، از عامه مردم این را از اعمال حج داخل میکنند و میگویند که هر کسی که باید حج برود این را باید حتما زیارت کند، یا که مدینه منوره را. نه، بلکه مدینه منوره را زیارت کردن این در اعمال حج داخل نمیشد، بلکه یک عمل مستحب دیگر است، به خاطر پاداشی که در آن مسجد نماز میخوانی، اجری که دارد و هیچ ارتباطی به حج ندارد. و حدیث هایی که در آن آمده است، بعضی ها میگویند سفر بستن با سوی زیارت قبر پیامبر. این حدیث ها میگویند مردم جاهل، مردم نادان، خاصتا قبر پرستا و از صوفی ها و از اینها با خود دلیل میارن، حدیث میارن، میگن مشروع است، جایز است. و کسانی که اینها را منع میکنند آنها را نمیدونن وهابی و سلفی و دیگر سخنا میگویند. قطعا این گونه نیست، بلکه اینها هستند که مردم رو به سوی گمراهی ها میکشونند. یکم حدیث صحیح، دلیل صحیح اون آمده است که به سوی قبرها زیارت کردن، بلکه منع شده است. و حدیث های بهفته و باطل رو میارن، میگن که و من حج ولم یزورنی فقط جفانی، میگن دروغ های خودشون رو میگن، بهفته های خودش واسه پیامبر میگن که هر کسی که حج کند و من را زیارت نکند و درستی بر من جفا کرده است. اینا را از کیسه خودشون آوردن. یا که و من زار قبری وجبت له شفاعتی، و میگویند این گمراهان همچنین که هر کسی که قبر من را زیارت نماید شفاعت من برای واجب میگردد. این گمراهی ها از کیسه خودشون است، اینها از احادیث پیامبر نیستند و غیر از این چیزها بسیار میارن. پس از این قابل یگام حدیث صحیح ثابت نشده است، بلکه بعضی از علما جزم کرده اند، جدی گفتند که اینا حدیث ساخته شده و دروغین هستند، خودشون این حدیث را ساختند. به خاطر آن عبادت غیر الله که انجام میدهند، عمل شرک که انجام میدهند، برای خود بود حدیث میگفتند، سخن میگفتند و با پیامبر الله منتسب میکنند. چون رسول الله گفتند که لا تشد الرحال الا الى ثلاثه مساجد، گفتند عزم سفر نکنین، یک سفر مخصوص با نیت زیارت مکانهای معین جز این 3 مسجد بس نمیشد. گفتن تنها این 3 مسجد خلاص، نگفتن قبر من. اولین مسجد حرام رو گفتن، دیگه مسجد هذا، این مسجد رو گفتن مسجد نبی رو، و 3 مسجد اقصا. مسجد اقصا که امروز زده است این خبیثان یهود قرار دارد، الله اونا را بکشد. پس عزم سفر کردن نمیشود، سفر بس نمیشود مگر به سوی این 3 مسجد، مسجد حرام و مسجد اقصا و مسجد نبی صلی الله علیه و سلم. روایت بخاری است تحت رقم 1196 و مسلم تحت رقم 1391. و در حدیثی که رسول الله گفتند که ما من احد یسلم علی الا رد الله علی روحی حتی ارد علیه سلامه. هیچ کسی نیست که بر من سلام میدهد مگر اینکه الله سبحانه و تعالی روح من را بر من باز میگردد، من سلام او را علیک میگویم، جواب میدم. و السلام علیک یا رسول الله و رحمت الله و برکاته، سلام بر تو ای رسول الله و رحمت الله و برکت الله بر تو بود. این دعاها رو میگوید. چون که ابن عمر گفتن السلام علیک یا رسول الله، السلام علیک یا ابوبکر، السلام علیک یا اباتا، گفتن میگه السلام علیک یا عمر. انا همین دعا رو میکنید، دیگه اون چیز زیادی در کار نیست. پس این چیزهایی که هر کسی که حج کرد مرا زیارت نکرد بر من جفا کرده است، یا که هر کسی که قبر من رو زیارت کند شفاعت من برای وجود میگرده، همه این دروغی های بفته های مردم هستند. اهمیت ندهید، مسائل خوب بیاموزید و خوب درک نمایید. بارک الله. المسألة الثالثة، مسئله سوم، اماکن اخرى التي تشرع زیارتها فی المدینه منوره. مکان‌های دیگر، جاهای دیگری که در مدینه منوره بازدید کردن آنها جایز است. آن مکان‌ها را زیارت کردن در مدینه منوره، آن مکان‌ها را بازدید کردن، نگاه کردن جایز است. برای زیارت کننده مهمانان مدینه منوره، مرد باشد زن باشد، بهتر است که با پاکی، یعنی خود را پاک و پاکیزه نموده از خانه براید و به مسجد قبا رود. مسجد قبا یکی از مسجدهایی که در آنجا در عهد پیامبر ساخته شده است و در آنجا 2 رکعت نماز بخواند. زیرا رسول الله صلی الله علیه و سلم این کارو میکردند.
ҳангоме ки расули алло бар масҷиди қубо мерафтанд, гоҳе савора мерафтанд ва гоҳе пиёда мерафтанд. Чугина ки ҳадисе ки ривояти Бухорӣ аст таҳти рақами 1194 ва Муслим таҳти рақами 1339 гуфтанд ки назара наби саллаллоҳу алайҳи васаллам би масҷиди Қубоин ва салла фиҳи ракъатайн. Наби пайғамбар саллаллоҳу алайҳи васаллам дар масҷиди Қубо фуруд омаданд ва 2 ракъат намоз дар онҷо хонданд. ва ҳамчунин фармудаи пайғамбар саллаллоҳу алайҳи васаллам ки ман татаҳҳара фи байти сумма ата масҷиди Қубо, ҳар касе ки дар хонааш покӣ кунад, яъне покизагӣ кунад, худро бишӯяд, покиза намояд, сипас ба масҷиди Қубо ояд, фасалла фиҳи салатан кана лаҳу ка аҷри умра, пас дар онҷо намоз бигузорад, мисли подоши умра ҳаст, мисли подоши умра ҳаст. ривояти Аҳмад ва Ибни Маҷа ва Насаӣ ҳамчунин инро ривоят кардаги ҳастанд дар баёни фазилатҳои Мадина. Ва суннат аст ки танҳо мардон, барои занҳо на, танҳо мардон қабристони Бақиро ки дар онҷо қабрҳои шуҳадо ҳастанд, шаҳидони Уҳуд, мисли қабри Ҳамза радияллоҳу анҳу ва дигаронро як боздид кунад, бар онҳо дар ҳаққи онҳо дуо кунад. зеро расули алло саллаллоҳу алайҳи васаллам онҳоро боздид мекард ва дар ҳаққи онҳо дуо мекард. Ва аз умуми фармудаи пайғамбар саллаллоҳу алайҳи васаллам ки зурул қубура, шумо қабрҳоро зиёрат кунед, қабрҳоро боздид кунед, фа иннаҳа тузаккирукум мавта, зеро қабрҳо, қабристонҳо бар шумо ёди марг меорад, ёди маргро ба шумо меорад. ривояти Муслим таҳти рақами 976. ва расули акрам саллаллоҳу алайҳи васаллам ба саҳоба таълим доданд ки вақте қабрҳоро боздид мекунед, бигӯед ассалому алайкум я аҳла диёр, салом бар шумо эй аҳли манзилҳо, аҳли ин диёр, ва минал муъминин, аз миёни муъминон ва мусулмонҳо, инна иншааллоҳу лаҳиқуна, мо иншааллоҳ бар шумо хоҳем омад, бар шумо хоҳем расид, ба зудӣ бар шумо ҳамроҳ мешавем. асъаллоҳа лана ва лакум алъафия, аз Аллоҳ саломатӣ барои мо, барои шумо металабем. ривояти Муслим таҳти рақами 975. ин дуоро дар ҳаққи онҳо менамояд. пас ин макон ҷойҳое ҳастанд ки боздид кардани онҳо, онҷо зиёрат кардани онҳо ҷоиз аст. аммо ҷойҳои дигаре ки баъзе мардум аз рӯи нодонӣ гумон мекунанд ки боздид кардани онҳо суннат аст, мисли барк яки ҷои истодани шутури пайғамбар саллаллоҳу алайҳи васаллам, маконе ки дар онҷо шутури пайғамбар хобидан, ёки масҷиди ҷумъа, ёки чоҳи Хатам, ёки чоҳи Усмон, ёки ҳафт масҷид, ёки масҷиди қиблатайн, инҳо асли динӣ дар асли ҳамин ҷойҳое ки макони зикр кардем, инҳо машрӯъ нестанд, яъне ки асли динӣ боздид карданро надоранд. ва аз расули алло саллаллоҳу алайҳи васаллам ривоят нашудааст ки ин ҷойҳоро боздид карда бошанд, ё ки бар ин ҷойҳо, бар ин маконҳо амр карда бошанд ба рафтани онҳо. ва ягон саҳобии киром ин корҳоро ҳам анҷом додагӣ нестанд, ё ки рафта бошанд боздид карда бошанд. аз саҳобагони киром ин собит нест. ва барои ягон масҷиди дигаре дар Мадинаи Мунаввара дар баёни фазилати махсус ворид нашудааст магар масҷиди Расул ва масҷиди Қубо. ду масҷиди баён кардем. ва фармудаи пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам ман амила амалан лайса алайҳи амрунаа фаҳуа раддун, ҳар амале ки мо анҷом медиҳем, ҳар амале ки ҳар касе ки анҷом медиҳад, мо онро нагуфта накардем, пас вай мардуд аст, вай пазирифта намешавад. ривояти Муслим аст таҳти рақами 1718. пас барои мусалмон вақте ки ба Мадина меояд, лозим аст ки ба ҷойҳое ки боздид карданашон ҷоиз аст, онҳоро як бор назар кунад ва дар онҷо намоз бигузорад, ба мисли масҷиди Қубо. ва он ҷойҳое ки зиёрат кардани онҳо ташвиш меораду барои инсон заҳмати беҳуда мешавад, аз онҷо парҳезгорӣ намояд, парҳез кунад. аллоҳ хайратон диҳад, аллоҳ ҳифзатон кунад. ин аст масоиле ки бояд мо аз ин масоил дар баёни зиёрати ин масҷид бохабар шавем.